भाई देखो सदियां बाद, सदियां बाद हुजूर दे गुलाम होना मेर मुजाहिदीन ते माल रोड दे उत्ते आखे नवे बदमाशो तुहाडे प्यो दा पाकिस्तान ने अगे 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 सुनो ते क्या या अल्लाह एना तेरे दीन दा रस्ता रोकया ते जेने दीन दा रस्ता रोकया ओ बचया कदी नहीं ओ ता अबू जाम होवे रब बचया तो मरवा देंदा ओ उत्पा शाबा लमे पवा देंदा ओ ता जनाब हजरत हजरत बिलाल दे मुकाबले तो मैया हुए जो हजरत बिलाल नु मारदा हुए ते जदों काबे दा मंजर बने ते रब की कहंदा बाना जो रही मेरी निगाह बेअदब और ताजा मेरे ज़मीर में मार कहे कोहन हुआ इश्क तमाम मुस्तफा अकल तमाम में बोला मैं जनाब सैयद सिद्दीक़ अकबर के निस्बत से आला हज़रत के चंद अशआर
اصدق الصادقین سید المتقین اصدق الصادقین سید المتقین چشم گوش وزارت پھیلاتا ہوں سلام سایہ مصطفیٰ مایہ اصطفیٰ عز و ناز خلافت پھیلاتا ہوں سلام یعنی اس افضل الخلق بعد الرسل ثانی اسنین ہجرت پھیلاتا ہوں سلام کیونکہ جناب سیدنا سیدی اکبر کا یہ مبارک مہینہ ہے اور میں حاضر ہو گیا ہوں سبحان اللہ اپنے بھائی اپنے مشفق اپنے دوست اپنے مربی اور میرے نہایت دل کے قریب حضرت علامہ مولانا صاحبزادہ مفتی محمد ذیشان سید صاحب متعان اللہ و بطول حیاتہ اور اسٹیج پر جل وغیرہ تمام علماء کرام تمام میرے سر کا تاج ہے اور تعارف کراؤں تو کافی لمبی فہرست ہے بس بابا جی کے لفظاں دو گلاں کر دینا وہ لفظ دیوان کے اسی سارے کتے پاک رسول سارے سب کے لاکھ کے ہٹا کے اسی سارے کتے پاک رسول اور ساڑے بڑے بھی سانو نہیں دس کے ہیں امام المناظرین حضرت علامہ مولانا خطیب ارباب اعظم خطیب نقطہ دان اور ایک اسی ٹائم میں جناب بڑے سے غلط چوری کا کر کے کھڑے ہو گئے نا وہ حقیقی طور پہ عالم حقیقی طور پہ فاضل حقیقی طور پہ عالم ربانی آپ جی حضرت علامہ مولانا مفتی محمد سعید اسد صاحب نبر اللہ مرقدہ اللہ تعالیٰ انہوں نے قبر انور تے ہزارہ رحمتہ فرمائے اسی بڑے تھے گلا چوری کا کرنے سنانے ہیں ورنہ ساڑے اپنے پلے میرے ذاتی حیثیت کے پلے کٹ نہیں اسی تصر پتنا کرنے ہیں کہ سلام اس پر کے جس کے نام لیوا ہر زمان ہے سلام اس پر کے جس کے نام لیوا ہر زمانے میں بڑھا دیتے ہیں ٹکڑا سرفروشی کے فسانے اور اسی یہ گل کرنا ہے کہ سانو بابا جی دس کے کہن کہ یار کی منظر ہونا کہ ہم سوئے حشر چلیں گے جب بندہ اینڈ کر کے پورا توجہ کر کے گھر سوچتا نا کہ یار امام الانبیاء ہوں گے ایک لاکھ چوبیس ہزار نبی ہوں گے رسول ہوں گے سارے ہوں گے پیچھے سیدنا صدیق اکبر بھی ہوں گے پیچھے فاروق اعظم بھی ہوں گے پیچھے عثمان غنی بھی ہوں گے پیچھے جناب مولا کائنات بھی ہوں گے اشرم و بشرف بھی ہوں گے مہاجرین بھی ہوں گے انصار بھی ہوں گے بدری بھی ہوں گے عہد والے بھی ہوں گے خندق والے بھی ہوں گے مرسی والے بھی ہوں گے مستلق والے بھی ہوں گے تبوت والے بھی ہوں گے اور سارے ہوں گے جنہوں نے رضی اللہ عنہم ورضوان پیچھے جناب سارے تابعین ہوں گے تبع تابعین ہوں گے اجمعین محدثین ہوں گے سارے ہوں گے غوث اعظم ہوں گے داتا جی اجمیری ہوں گے خواجہ اجمیری ہوں گے سارے بزرگ ہوں گے غازی المدین ہوں گے ممتاز قادری ہوں گے امام المناظرین ہوں گے امیر المجاہدین ہوں گے قافلہ کا سج گیا کہ آلہ حضرت نے کی کیا فرمایا سارے ہوں گے لیکن حشر میں آج ہم ان کو سیر دیکھیں گے محبت اس طرح لے کے گاڑی دنیا جس طرح ساڑھے بڑے سانو سمجھا کے گئے اور ساڑھے بڑے سانو لاوار چھڑ کے نہیں گئے ہاں اصل جس نے بھی منیا اصل جس نے بھی منیا وہ حضور کی وجہ نال منیا اصل جس نے بھی منیا حضور کی وجہ نال منیا صحابہ نے بھی منیا اہل بیت نے بھی منیا اولیاء نے بھی منیا علماء نے بھی منیا محدثین نے بھی منیا مجاہدین نے منیا مفسرین نو منیا تابعین نو منیا کہ جنوں قیامت تک منن گے انہوں حضور دی وجہ نال منن گے ورنہ ساڈے نال کسے دا کوئی جناب تعلق نہیں اے بات کہندا دل دے محبوبے حجازی بستہم زیت حق بیت دگر پہ بستہم کہندا سا دل آیا حضور دے نال اور جناب نظیر نے شکری کہن کی کہندا کہندا سے فرق تا مدمش ہر خدا مین کرم کرشمہ دامن دل کشت کے جاری داس کہتا میں جب حضور دی مبارک زلفہ تو لے کے حضور دی مبارک ناکنا تک حضور دی سیرت پڑھی نا کہ میرے دل نے گواہی کی تھی دل لانے سے اچھے اور کائنات نے دل لائے نہیں جا سکتا اور اللہ تعالیٰ نے قرآن فرمایا ما جعل اللہ لرجل
قلب ہے نکلی جاؤ گی. اللہ نے کسے سینے میں دو دل دل اتنا دیتا اور کس واسطے دیتا؟ حضور کی عزت واسطے دیتا، حضور کی محبت واسطے دیتا. اور جس دل میں محبت نہ ہو حبیب کی وہ جگہ خود کو خال کی ہے. اے ساڈا امام سانو دس کے گیا اسا دل لانا حضور نال تے اسا دیکھنا وچ لین وچ کوئی سدا ہے تے اس وقت پیچھے بھی ہاتھ مان لینا تے باویں کوئی بات تو اٹھ کے بھی آ جائے تے اسی اون لگ دے ٹھوکر تے وی ہاں بس. اور کائنات جتھے بھی کوئی جمع تقریب کر کے لائے گا اگے حضور دی ذات کرے. اور پھر حضرت بلال حبشی نے جو کیا وہ تو پھر کمال ہے. حضرت بلال حبشی نے حضور کی حبشی زبان میں اتنا لکھی اور نات ایک شیر آنا بلا کنت کرا کرائی کری منت درا یہ حبشی زبان ہے. اس کا ترجمہ حضرت حسان نے کی عربی زبان میں اذا المکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بکا یدرب المثل یا رسول اللہ قیامت تک جدو بڑی بڑی گلا ہوں گی نہیں سمجھے بڑی بڑی گلا کہ بندہ ویل چیئر پہ ہوئے قبضے میں یہ تلوار فرمایا اور میں دسا کی وجہ کی ہے. جناب حضرت خالد بن ولید جب 60 بندے لے کے گئے نا اور سارا دن کافروں نال لڑتے رہے شام 60 صحیح سلامت واپس آ گیا. انہوں نے کافی سارے مارے گئے کوئی شہید نہیں ہویا تے کسی نے حضرت عمر کو شکایت کر دی. انہوں نے کہا خالد نے حدیث کر دیتا سارا لشکر ایک پاس رکھیا 60 بندے نہ لے کے پورے جناب کافر دے لشکر جناب سارا دن لڑتے رہن تے واپس آ گئے. تے حضرت فاروق اعظم نے حضرت خالد بن ولید کو طلب کر لیا کہ خالد اے تو کی کیتا 60 بندے نال تو اتنا قیمتی مسلمان دسے پاس لا رہے ابو عبیدہ نو بھی نال لے گیا مسنہ نو بھی لاگ نال لے گیا اتنے تے قیمتی سلاراں نو نال لے گیا تے سارے شہید ہو جاندے. تے پھر حضرت فاروق اعظم دی بارگاہ حضرت خالد بن ولید نے عرض کی تھی کیا امیر المومنین قران کہتا کم من فئات قلیلہ غلبت فئات کثیرہ باذن اللہ. کیا قران کہتا بھائی ایک ہو گے ہزار کے مقابلے سبحان اللہ سپرد
بندگاراں مسند خاتمہ سفر کہندا میرے آقا مولا صلی اللہ تعالی علیہ وسلم دی آمد تو پہلے اے جناب پادری اے کاہن اے پوپ اے دادو گھر اے سردار وڈیرے ملک خان چودھری جٹ اے سارے جناب بھائی لا کے بیٹھے سن ایک انسان سی تے ہزاراں دے شکاری سن کوئی اس نوں نسب دے نام تے کوئی قوم دے نام تے کوئی عرب دے نام تے کوئی عجم دے نام تے کوئی ملک دے نام تے کوئی خان دے نام تے کوئی سرداری دے نام تے کوئی قریشی دے نام تے کوئی جناب غازی دے نام تے انہاں نوں پوری دنیا تباہ کے بیٹھے اس انسان نوں ایک بات ہویا کہ کہندا تا امین حق بہت داراں سبحان کہندا کہ میرے اس میرے آقا مولا صلی اللہ تعالی علیہ وسلم دی تشریف ہے ایمان تے سنتا کی کہندا اے دے حضرت فاروق اعظم اسلام دان تو پہلے حبشی غلامہ تے تھوک دے بھی نہیں سن لیکن جب حضرت بلال نے دیکھا کہ کیا ابو بکر سیدنا آواز تک سیدنا ابو بکر بھی ساڈا سردار ابو بکر نے جس کو آزاد کرایا بلال وہ بھی ساڈا سردار اور اکثر لینڈ لگی ہوئے حضرت فاروق اعظم مل رہا ہوں تے دیکھن لینڈ وچ بلال کھڑے تے فرمایا بلال تیرے واسطے لینڈ نہیں تو میرے آقا مولا دا خزانچی ہے باہر ہو جا ڈائریکٹ آ ڈائریکٹ نسبت کی دتی تو میرے حضور دا غلام میرے آقا دا غلام بس قیامت تک کوئی آئی سکتا اور جناب مومن دا تعلق اے ہی ہے دنیا وچ کائنات وچ او کی حضور دی غلامی اے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ اے افریقہ وچ جہاد کر رہا ہے اچانک لشکر نالو بچھڑ گئے تے تانوں پتہ اج کی ٹی وی تے دکھان دے بڑے بڑے جناب افریقہ تے بڑے بڑے جنگل ہن اے بچھڑ گئے تے جنگل جھڑک گئے کہندے جے میں جا رہا تے جناب سامنے شیر آ جدو سامنے شیر آیا تے کہنے لگے او شیر نے اینڈ کر کے پوزیشن لائی تے جناب تیاری کیتی تے میرے تے جمپ لینڈ بھائی جدو جمپ لینڈ لگا تے کہنے لگے میں انہوں کیا یا بل حارس انا مولا رسول اللہ میرے آقا نے فرمایا کائنات دا ایسا ذرہ ہے ہی نہیں جڑا اے نہ جانتا ہوئے میں اللہ دا نبی ہے فرمایا یا بل حارس انا مولا رسول اللہ اے نہیں کہا ہوں کہا میں بڑا بڑا حاجی ہوں تے میں جناب مسلہ نہیں پھڑتا تے جناب میں اتنے عمرے کیتے ہوئے تے میرے کو مال پڑا تے جناب میں عربی ہوں تے جناب فلاں نہیں فرمایا شیر ذرا خیال نال میں محمد عربی دا غلام ہوں حضرت سفینہ پتہ کی کہنے او شیر کڑا نا او میرے پیر چٹن لگ گیا میں ان کے پیر نہ چٹ مینوں اے دس مسلمان دا لشکر کدھر گیا مینوں ادھر لے چل کہندے ہو اگے کہ چل پیا میں اس دے پیچھے پیچھے جا رہا ہوں ہاں اے لوگ کہنے کیویں ہوئے گا تے میں کہہ رہا عشق احمد سے یہ اثر بھی زبان میں آ گیا عشق احمد سے یہ اثر بھی زبان میں آ گیا تیر کو آواز بھی واپس کماں میں آ گیا بھائی دیکھو صدیاں بعد حضور دے غلام ہونا امیر المجاہدین تے مال روڈ دے اوپر اٹھنا ہوئے بدمعاش ہو تہاڈے پیو دا پاکستان میں اگے سنو تے کیا یا اللہ اینا تیرے دین دا راستہ روکیا تے جے نے دین دا راستہ روکیا او بچیا کدی نہیں او تا ابو جان ہوے رب بچیا تو مروا دیندا او اتبا شامل ہوے تو وا دیندا او تا جناب حضرت بلال دے مقابلے تو میا ہوئے تے حضرت بلال نو مارتا ہوئے تے جے تو کعبے دا منظر بنے تے رب کی کہندا فرمایا جے دا امیہ سی نے بڑا